حڪومت ڪالعدم تحريڪ طالبان پاڪستان جي سربراهه نور ولي محسود جي خلاف سخت قانوني ڪارروائي جو فيصلو ڪيو آهي. گذريل ڏينهن افغانستان ۾ روپوش ٽي ٽي پي جي سربراهه نور ولي محسود جي هڪ مبينا آڊيو سامهون اچي وئي هئي، جنهن ۾ هو پاڪستان ۾ دهشتگردي ڪرڻ جي حوالي سان بيان ڏئي رهيو هو. ڳجهي ڪال رڪارڊنگ ۾ نور ولي محسود پنهنجي دهشتگرد احمد حسين عرف غٽ حاجيء کي اسپتالن، سرڪاري ملڪيتن ۽ درسگاهن کي ڌماڪي سان اڏارڻ جا بيان ڏئي رهيو هو. جڏهن ته ڊي I Khan ۾ health centre تي حملو به ان جي ڪڙي آهي. ميڊيا تي خبر نشر ٿيڻ بعد سخت عوامي ردعمل جي نتيجي ۾ خوارجي ٽولي ڳجهي ڪال کي اي آء جنريٽيڊ قرار ڏئي ڀڄڻ جي ڪوشش ڪئي. ذريعن موجب نور ولي محسود ۽ غٽ حاجيء جي ڳجهي آڊيو ليڪ جو آفيشل فرانزڪ ڪرائڻ جو فيصلو ڪيو ويو آهي. فرانزڪ رپورٽ جي بعد نور ولي ۽ غٽ حاجي جي خلاف ملڪ جي اندر توڙي ٻاهر سخت قانوني ڪارروائي ڪئي ويندي. سيڪيورٽي ذريعن جو چوڻ آهي ته نور ولي محسود جي افغانستان ۾ موجودگي ۽ پاڪستان ۾ سڌو سنئون دهشتگردي ڪرائڻ تي افغان عبوري حڪومت سان به احتجاج ڪيو ويندو. ذريعن جو چوڻ آهي ته افغان طالبان سان دهشتگردن کي پاڪستان جي خلاف لڳاتار دهشتگردي ۽ سنگين ڏوهه ڪرڻ تي پاڪستان حوالي ڪرڻ جو مطالبو ڪيو ويندو. ذريعن جو وڌيڪ چوڻ آهي ته افغان عبوري حڪومت دهشتگرد سرگرمين کي روڪڻ ۾ ناڪام ٿي چڪي آهي، دهشتگردي جي لعنت کي جڙ کان ختم ڪرڻ لاء پاڪستان هر ممڪن حد تائين ويندو.